بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینداں میرے تمام دوست خیر خیریت نال ہوسن۔ تے اڄ جیویں تہاکوں میری ڈریسنگ توں پتہ لڳدا پئے کہ اڄ موسم کیویں ہے۔ جی دوستو، سردیاں اپݨے جوبن تے ہن۔ دسمبر دا جیڑھا مہینہ ہے، جیکوں سردیاں دی جان آکھیا ویندے، سمجھو کہ سردی دی روح آکھیا ویندے، تے دسمبر دا مہینہ۔ تے اے جیڑھا نا اپݨے بالکل جوبن تے ہے، اپݨے رنگ ݙکھیندا پئے۔ تے اڄ اے 2022 دی سردیاں دی پہلی دھند، پہلی کوہیڑ۔ اے ہݨ جیڑھا تاں اے کجھ دھند چھٹ ڳئی ہے تے سجھ نکلدا پئے۔ ٹائم ہے ایں وقت سویر دے 9۔ تے صبح جیڑھے نا بڑی دھند ہئی تے ݙسدا کجھ نہ ہا۔ تے ول اتنی شدید سردی دے وچ سوڑ توں ٻاہر نکلݨ، ول ایویں سمجھو کہ خواتین جیڑھیاں ہن، عورتاں، انہیں گھر دا کم کرݨا، سویر دا ناشتہ تیار کرݨا، تے ٻچیں دی سکول دی تیاری کراوݨی، تے ول جیڑھے مرد حضرات ہن ڈیوٹیاں آلے، انہیں دا ڈیوٹی تے ونڄݨ، سٹوڈنٹس دا سکول ونڄݨ، تے جیڑھے مزدور ہن، محنت ݙیکھو، ݙیکھو زندگی دے رنگ کہ انہیں لوگیں اپݨے کم گزران دی تیاری کرݨی، اپݨی رڑھ فصل دی تیاری کرݨی۔ جیڑھا چھودا ݙیہاڑی دار ہے تے اوں اپݨے کم تے ونڄݨا، اپݨے ٹائم تے کم تے پُڄݨا۔ بہرحال زندگی ہے نا جیڑھی، اے موومنٹ the ناں ہے، زندگی تحریک دا ناں ہے، حرکت دا ناں ہے۔ جݙاں اے حرکت ختم تھئی، جݙاں زندگی دی تحریک ختم تھئی، جیوݨ دی تحریک ختم تھئی، خواہش ختم تھئی، اوں ݙینہوار اے دنیا ختم تھی ویسی۔ مطلب ہے کہ انسان دے جیڑھے نا خواب ہوندن، ضرورتاں ہوندین، خواہشاں ہوندین، پوریاں کرݨیاں ہوندین، جنہاں کوں پورا کرݨ دے کیتے انسان کوں درک بھڄ کرݨی پوندی ہے، حرکت کرݨی پوندی ہے۔ سردی دے وچ، گرمی دے وچ ہل مارݨا پئے ویندے، بیج چھٹݨا پئے ویندے، پاݨی لاوݨا پئے ویندے سردیاں دے وچ۔ تے جیڑھے برفیلے علاقے ہن، اتھاں لوگوں کوں زیادہ سٹرگل کرݨی پئے ویندی ہے۔ تے آفس ونڄݨا پئے ویندے، سکول ونڄݨا پئے ویندے، اپݨے کم تے ونڄݨا پئے ویندے۔ یعنی جیوݨ دے کیتے حرکت ضروری ہے، زندہ رہݨ دے کیتے حرکت ضروری ہے۔ اگر اے حرکت ختم تھی ڳئی تے ول ساری سوچ دے اتے جمود طاری تھی ڳیا، ساری زندگی دے اتے جمود طاری تھی ڳیا، تے ول زندگی ہے جیڑھی رک ویسی، زندگی ختم تھی ویسی دنیا توں۔ جے تک حرکت ہے، جے تک تحریک ہے سجھ دی، چندر تاریں دی، اے ݙینہہ رات تھیندے رہ ویسن، بدلدے رہ ویسن۔ تے اے حرکت جتنی رہ ویسی، اے گردش جتنی رہ ویسی، روز و شب دی زندگی رہ ویسی انشاءاللہ۔ باقی اے زندگی دا، ایں دنیا دا خاتمہ کݙاں تھیندے، خدا ہی بہتر ڄاݨدے۔ تے مقصد اے ہے کہ اے روز و شب، اے موسم دا تغیر، اے جیڑھا اے گردشی نظام ہے ایں کائنات دا، ایں دنیا دا، ایندا مقصد سارا زندگی ہے۔ تے باقی موسم بدلدے رہ ویندن، مزاج تے اثر انداز وی ہوندن موسم۔ ہر چیز دا انسانی صحت اور انسانی مزاج تے اثر پوندے۔ تے لیکن اے ہے کہ انسان کوں جیڑھا نا محنت ضروری ہے، حرکت ضروری ہے، جے زندہ رہݨے جیوݨے تاں۔ تے اڄ سردیاں دی جیڑھی پہلی، جیکوں شدید، یعنی سردی دی صبح آکھ سڳدے ہیں، او اڄ دی ہے۔ اڄ دھند ہے، اڄ کوہیڑ ہے۔ خیر، ہݨ تاں گھٹ ڳئی ہے، لیکن صبح جیڑھا نا بڑی دھند ہئی، بڑی کوہیڑ ہئی۔ جی دوستو، اڄ جیڑھا نا پہلی جیڑھی سردی دی انجوائمنٹ ہئی، میرا دل دا پیا کہ تورے کٹھے کروں۔ تے سویر دا سلام کرݨا ہا۔ تے اڄ دا ولاگ محض اتنا ہی، اور اپݨی تیاری کر گھنو مارکا۔ ہݨ پہنچا پئے وے کوہیڑا، اپݨی شال، سویٹر، گڈیاں، چادراں، لکاریں کڈھ گھنو۔ ہݨ پاؤ، ہݨ جیڑھا تاں آپ وی سردی کنے بچو، تے چھوٹے بچیں کوں وی خاص کر سردی کنے بچاؤ۔ آتھر ٻورے جیڑھے ہن اپݨے کڈھو ہݨ مکمل۔ ݙیکھ لو، موسم دا اثر قبول کرݨا پئے ویندے، سردی یا گرمی ہووے، اگر اساں اوندا اثر قبول نہ کریسوں، اوکوں سیریس نہ گھنسوں، تے ول جیڑھا تاں ساری زندگی بڑی مشکل تھی ویسی تے بیماریاں گھیر گھنسن انسان کوں موسمی۔ باقی اللہ خیر کرے، اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ اڄ دا ولاگ تہاݙے نال اتنا ہی۔ تے انہیں ݙیہاڑیاں جیڑھا نا کوشش کرو مکھݨ ماکھی ککو ذرا کھاوݨ شروع کر ݙیو زیادہ۔ تے باقی اللہ تعالیٰ دے حوالے۔ ٹھیک ہے ول سنگت، سلام تھی ڳیا، اللہ حافظ۔